بڑی وݙی ہستی ہن جی۔ جی ہاں، بالکل۔ تے اتنی وݙی ہستی ݙیکھو کیویں رلدی پئی ہے۔ اوہا ڳالھ ہے۔ اتھاں چول چول لوگ جیڑھے ہن او میڈیا دی زینت بݨے ہوئے ہن۔ صحیح ڳالھ ہے۔ تے شاکر شجاع آبادی صاحب ہن، ݙیکھو کیڑھے حال چ۔ بالکل، ایہا ڳالھ ہے۔ اے ساݙے ملک دا المیہ ہے، اے ݙیکھو۔ اوہا ڳالھ ہے بھئی۔ اے ہݨ ویندے پئے ہن، انہاں دی میں لت کوں سیٹ کریندا، اتھاں رکھدا۔ جی ہاں۔ اے ہتھ خراب ہے انہاں دا۔ جی ہاں، ہتھ خراب ہے۔ ݙیکھو، اے ملک دا کتنا وݙا شاعر ہے۔ سچی ڳالھ ہے۔ اے وسیب دا، اے اپݨے جنوبی پنجاب دا۔ بہت وݙا شعر ہے۔ پنجاب دا، شاکر شجاع آبادی صاحب ہن، ݙیکھ گھنو۔ بالکل۔ اے حال ہن پاکستان دے۔ جی ہاں۔ کہ ہک اتنا وݙا شاعر، جی ہاں۔ جیندے گانے ڳا ڳا کے لوگ مشہور تھی ڳئے۔ بالکل۔ شعر پڑھ پڑھ کے۔ روزیاں کھاندے پن لوگ۔ تے او اتھاں رل ڳئے، موٹر سائیکل تے ویندا پیا دوائی گھنݨ کہیں دے پچھے۔ ہاں۔ تے ہتھ اتے سوزش ہے تے ٻیا مسئلہ ہے۔ تے جیڑھے کیا آکھے بندہ ہݨ، کل دے جیڑھے ہن او سلیبریٹی بݨے ودن تے ٻئے کجھ بݨے۔ اللہ پاک صحت ݙیوے یار۔ انہاں کوں تساں ریسٹ کراوݨا ہے تھوڑی دیر۔ جی، میں کروینا ریسٹ، چارپائی آسی۔ اے پل کراس کریسو نا چناب۔ جی، جی۔ اڳے مچھی والے ٻیٹھن، اتھاں ول او چارپائیاں ہن، اتھاں انہاں کوں ریسٹ کرواؤ تھوڑا۔ پاݨی شاݨی پلاؤ، اے تھوڑا اوکے تھیندن۔ جی، جی۔ تساں آپ کہیں بندے کوں پچھے بلاوݨا ہی نا۔ بس بندہ کوئی ٻیا ہئی کائنا۔ نہیں، اے تساں غلط ہی کیتی ہے۔ میں اڳے آکھے میں لازمی کہیں کوں بلاوݨا ہے۔ ݙوجھا میں کہ بندہ کائنی، توں حالی نہ جُل۔ بندہ آ ونڄے ول تے بلینا۔ ترے بندے ہووو نا، اے درمیان چ جیویں مرضی ٻیٹھا رہوے تے تہاکوں اے رسا نہ ٻدھݨا پووے۔ ہݨ کیڑھے حال چ ہن۔ اے ساݙے بس ملک دا بندہ کیا آکھے، اتنا وݙا نامور شاعر ہے اس علاقے دا، پورے پاکستان دا۔ بالکل بھائی۔ ہݨ جُلوں تھئی تے چارپائی اڄ 25 اکتوبر ہے، 26 اکتوبر ہے اڄ۔ جی ہاں۔ چلو اللہ خیر کرے، گھن ونڄو، اللہ صحت ݙیوے شاکر صاحب کوں۔ ٹھیک ہے شاکر صاحب؟ ٹھیک ہے سر، ٹھیک ہے۔ ٹھیک ہے، مہربانی۔ مہربانی۔